سلام سلام فتواتن كبرانن أمد العالم تركو نيشانا ليبي تسال كميت خوانو كل سلام እግዚአብሔር ይመስገን በወገናይ ሰላምዬ ንስሓትኩም እውን በብዘለኹምዎ ሰላምኩም ብዝሕ ተረፍ ክብለለይ በዓልቲ ምልእ ተስፋእያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮና ዝኸውን ከዓ ከምቲ ልሙድ ዋጋ ወርቂ ይሕዘልኩም መጽእ ዝኔኹም ሎማዓንቲ ብጣዕሚ ብዝሕጉስ ዜና ብምባል ጀምሮ ወርቂ በታሪክ ከምዚ ቀኒሱ ሪአዮ አይፈልጥን አነ ዋጋ ወርቂ ካብ ዝከታተል አይቀለለንም ብዙሕ ግዜ ገይረየ ግን ድማ ከም ሎማዓንቲ አይቀነሰን ስለዚ እዚ ዕድል እዚ ከየምልጠኩም እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ናብ ካልእ ሰብ ምንታን ክበፅሕ ሼር በልዎ ወርቂ ቀኒሱ እንዮ እንግዲህ ካብ ሕዚ እንዳሓርከ ንኣነሰ ዲኻር ወይስ ክውስኽ ይነዝር ርግጠኛታት ስለዘይኮና በቲ ዝንሄ ዕድል ንኽጥቀሙ በዚ አጋጣሚ ኢላው ማለት እዩ እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ላይክ ሸር ሰብስክራይብ ጋር ይትረስዑ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል عسي زلفي سيسي يفسحالو الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكرو عسي زلفي سيسي يفسحالو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط الغجي وحلف كيرو ተቃቤት ወይ ማዕሬ ተመሊስና ተራኺብና ኔራ በመጀመሪያ ንሪኦ በዓል 14 ካራት ይኸውን በዓል 14 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ81.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ 12820 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ እዚ ብናይ ብሔራዊ ባንኪ እዩ ኣነ ዋጋ ወርቂ ካብ ዝከታተል መጀመርያ ግዜ እዩ ናብዚ ዋጋ እዚ ወሪዱ እንሆ ማለት እዩ ስለዚ ወርቂ ብጣዕሚ ይቀኒሱ ዝንሆ ቀፂልና ንሪኦ በዓል 15 ካራት ይኸውን 15 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ86.95 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ13760 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 16 ካራት ይኸውን 16 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ92.78 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ 14640 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ክብራት ሕዋተይ ኩሉ ዓይነት ካራት ቀኒሶም እዮም እኒኦም ቀፂልና ንሪኦ በዓል 17 ካራት ይኸውን 17 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ98.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ15588 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ በዓል 18 ካራት ይኸውን 18 ካራት ከምቲ ዝፍለጥ ብጣዕሚ ተፈላጥነት ዘለዎ ጠንካራን ብጣዕሚ ለስላሳ ጠንካራ ዝኾነ ኢሉ ድማ ናብ ደሰለኩም ዓይነት ሕብሪ ቀይርካ ዝሰርሕ ዓይነት ካራት ወርቂ እዩ ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ104.36 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ16480 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ብሔራዊ ባንኪ ዝዋጋ እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ኮይኑ ናብ ምንም ዓይነት ዘይተቐየረ ዲዛይን ማለት እዩ ከምቲ ዝፍለጥ ክብራት ሕዋተይ ያው በዓል 18 ብጣዕሚ እዩ ተፈላጢ ስለዚ ብጣዕሚ ቀኒሱ እንሆ ተጠቐምሉ ክብለኩም ይፈቱ ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 19 ካራት ይኸውን 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ110.15 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17410 ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን በዓል 20 ካራት
بناي إثيوبيا بهراو بانكي زوج واقع نحنت جرام ورقي بناي أمريكا دولار بميتين عشرة حمشتن نتبي 95 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعام بعشر شومن تشحن 310 قرشنيو كشيت وعيل زلا قاتلنا نريو كم تسفل صراحة ورقي بإثيوبيا بأفريقيا درجة بتازي هونس بعالم درجة فلات الناس زلو عينة ورقي أنكاران لسلاسان بتعمل دس عينة ورقيو كميتي تايزا أكد برسنت نزه ورقي تلكم لما كميتي 8 نت بحمشتا نزه ورقيو مالتيو تي 10 برسنت رموز زفر على عينة معدنات برتا برت غيرهم يسرحوا ويزير ما بتعمد أنكارايو بتعمي تفلات الناس اللون يزي واقع إسراحة انكارات بنا إثيوبيا بهراو بانكي نحن جرام ورقي مالتيو بنا أمريكا دولار ب221 نتبي 95 سنتيم دولار كشيت كله بنا إثيوبيا جنزب كعب 10 شحن كل 230 كشيت وعيل زلو مالتيو كبرات حواتي قتلنا نريو بعال 20 كلتن كاراتي كون 20 كلتن كارات بنا إثيوبيا بهراو بانكي زوج واقع نحن جرام ورقي بناي أمريكا دولار ب227 نتبي 56 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعب 10 شحن 140 تنيو كشيت وعيل زلو بهراو بانك مالتيو اسكاب حزي كنريوم صنحنا نمجايز زطقوم عينت ورقتات يوم نيروم كاب حزي نريوم دوما انفستمنت زطقوم عينت كارات يوم بعد 23 كارات يوم بعد 23 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوج واقع بناي أمريكا دولار نحن جرام ورقي ب233 نتبي 38 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعب ب21 شحن 65 قرشن بتاعيو كشيات وعيل زلو ازي نيت ورقي طرا ገንዘብ ኮይኑ ምንም አይነት زي تغيرا مالتيو ምክንያቱም ወርቅ ከም ዘለዎ ኮይነስ ናብ ዲዛይን زي تغيرا مالتيو አሞዳታ ንሪኦ በዓል ሓደ ወቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት በዓል 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ب239.18 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزة كعب 21.85 قرشنيو كشيت وعيل زلو لو ما عنك بتعمي قرنيسنيو بتعمي تستاوسو لهم 24 كارات حزي نوع 28 ريال نيرو حزقين لعلي شدش حنقلن قرنيسنيو أنا بتعمي قرنيسنيو ورق المجمرة جزي خمزيك أنس رأينيهو أنا جزي حالي دوما بتعمل كيوسخ جزي خام الناس حزول زمسلي ونجار يلن الناس جزء خم تليهم أكومين تصحف ليهم مالتيو نيلو مع أنت فيديو زي أتمثل نيران ناو زي فلت أسد ويكعنا ورك لي نجزء حسب نزل وسد شير ورلو بيتبيخون بسوشيال ميديا بوشت مسمار شير لكم أبصحلو مالتيو إننا اسكع فيديو فسأمن استخدات لكم نيك هاولك بنا مسكنكم لايك شير سبسكرايب مقارجما كي ترسعوا حساب ريتهم ون أكومين تصحف لي دعمي زفتوكمن زخبركمن سسنايو باي باي عسي زلفي سي يفسحلو الشكيرو عسي زلفي عودتنو محضور خيبو المتكلو عسي زلفي سي يفسحلو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو كعبد الكيه فقيرة تبزباني كدي